ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلو جاری ہے ان وقت اسی تاں کے اسلام آباد میں خبر دیندا ہوں تو اسلام آباد ہائی کورٹ ڈپٹی اٹارنی جنرل کے ٹک ٹاک تے پابندین جو معاملو وفاقی کابینہ جو سامو اتھارن جو حکم دے چھڈیو ہے اسلام آباد ہائی کورٹ میں ٹک ٹاک تے پابندی جے حوالے سا کیس جی بدھنی تھی اسلام آباد ہائی کورٹ بدھنی دوران پچھانو کہ تے ٹک ٹاک ان وقت سمورے ملک میں کھلے لائے یا بند چھا وفاق حکومت یا وفاقی کابینہ ٹک ٹاک تے پابندی جو حکم دینو ہے جے تے ڈپٹی اٹارنی جنرل جواب دینو تو پالیسی جے حوالے سا اجلاس تھو پر اڑو کو بھی فیصلو نہ تھو پی ٹی اے جے وکیل جو ہے تے راسکی جے ذریعے 99% ٹک ٹاک کھلیل ہے جے تے چیف جسٹس اظہر من اللہ ریمارکس نان تے کو بھی رولز نہ ہے پی ٹی اے غیر قانونی طور پابندی لگائی ہے 99% مانو راسکی جے ذریعے ٹک ٹاک جو استعمال کندا ہیں 1% جے لائے تو پابندی ہے مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewsht.com